الله من جفن من النوم محروم، وقلب رجف بين الضلوع النحايف. حاولت أنام ولا تهنيت بالنوم، النوم الهاجوس ما هم ولايف. ما تستريح العين والبال مهموم، ولا استقر الحال والقلب خايف. رديت مثل اللي بالإعدام محكوم، ما مات لكنها من العمر عايف. وقم يا ندوبي فوق غالية السوم، شاص جديد صناعة فل كايف. اليوم يشبه الصواريخ للروم والأرض تشعل نار بعدها لهايف. من سرعته يخطي النظر كأنه الغوم، واليا وقف شيهانه في راس نايف. والخط فوق الباب مزوي ومبروم أحمر كما حنا حسين الوصايف. قم نحره ديرة شري خيرة القوم، قصر السنافي سيفه حد الرهايف. أكرم رجال القبيلة دايم ودوم، سالم ولد مسفر وزا كل خايف. وسلم على أبيه وخوانه والعموم، من بعدها سقها الحسا وانت شايف. ثم زاورها في داخل السجن مفهوم استاذنا الضابط، وجيش الوظايف محب لخشمها. ولو كان به نوم وقول لها عساها يا سنافي خفايف، قل لها بطمن، وقل لها بطمن على الذيب ملزوم مرسول من شاعر أذكر في الصحايف. ما أقدر أخالف كلمته شي مفهوم والله، ولو دونه رصاص وقذايف.